Assalatu wassalamu alayka ya sayyidi ya rasul. Yadi kullati lati adrikni ya rasulullah. Abdi sadaya yakin wala sasi paduka kalangkungan wala sasi na inung bapak abdi kajisi abdi. Lamun bae inung bapak abdi mah tegaeun ninggal abdi cilaka kumaha paduka. Salawat ka junjunan iya teh ka unggulan. Baca salawat adrikni. Hadirkan Rasulullah sallallahu alaihi wasallam di hadapan kita. Assalatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah. خذ بيدي الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قبل أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قبل التي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي كل حيلتي الصلاة سيدي خذ بيدي كل الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلة عيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي كل التي يا سيدي يا رسول الله خذ بيدي كل التي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي كل التي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلة حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلة حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلتي التي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلتي التي أدركني صلوات سيدنا سلام الله عليك مجي تتب كبادوكا يا سيدي نون جنجنان أبدي يا رسول الله خذ بيدي mugi gusti ngejewang kana leungeun abdi kumatihna ti adri abdi leuk sunete semblek nicak semblak sering ti soledad kana rupi-rupi kaawonan rupi-rupi bebendan gusti mugi gambaran ngejewang kana leungeun abdi ya Rasulullah adrikni mugi gambaran ngebujengan ka jisim abdi anu susah kana kasolehan anu sering disoledat kana kaawonan abdi kakawonkeun wae ku hawa nafsu abdi abdi keelengkeun ku setan
sehingga siang serenggungi abdi seperti soledad syafaat paduka anu kalintang diharapkan ku abdi sadaya khudbiyadi mugi paduka ngejawab kana leungeun abdi ya Rasulullah khudbiyadi kolat hilati abdi abdi barantos nete semblek nijak semplaku warna-warni cara hayang naik darajat hayang soleh abdi tiga jemur deh di soleh nanti assalatu wassalamu alaika ya sayyidi ya Rasulullah udhbiyadi kullat hilati assalatu wassalamu alaika ya sayyidi ya Rasulullah khudh biyadi kullat hinati adrikni assalatu wassalamu alaika ya sayyidi ya Rasulullah khudh biyadi kullat hinati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi kullati lati adrikni ya Rasulullah paduka uninga gajisim abdi abdi yakin paduka ninggal kana kalakuan abdi abdi yakin paduka uninga kana kalakuan abdi zahir matita paduka kakasih Gusti anu doa-doa paduka dikabul ku Gusti segala pamulut paduka diijabah ku Gusti ya Rasulullah abdi sadaya munut syafaat gambaran ya Rasulullah abdi sadaya munut pertolongan gamparan pitulung gamparan khutbiyadi mugi paduka ngajewang kana leungeun abdi kulatirati hadrikni ya Rasulullah As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi kullat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi kullat hilati adrikni ya Rasulullah paduka mah ku Allah parantos didaukeun sifat paduka bil mukminina raufur rahim banget ulas banget asih kasadaya mukminin abdi sadaya iman ya Rasulullah ugi paduka ulas paduka asih abdi sadaya ya Rasulullah khutbiyadi qallat hilati adri As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni bagi paduka ulas ka abdi sadaya umat paduka anu doraka umat paduka pinu ku warna-warni dosa umat paduka anu bodoh umat paduka anu lemah ya Rasulullah ulas asih paduka ya Rasulullah ulas asih paduka ya Rasulullah
mugi paduka ngaduakeun ka abdi sadaya, mugi paduka mangnyuhunkeun magapunten ka Allah ka abdi sadaya. Ya Rasulullah, assalatu wassalamu alaika ya sayyidi ya Rasulullah. Khudh biyadi qallat hilati adrikni. As-salatu was-salamu alayka ya sayyidi ya Rasulullah. Khudh biyadi qallat hilati adrikni. As-salatu was-salamu alayka ya sayyidi ya Rasulullah. Khudh biyadi qallat hilati adrikni. As-salatu was-salamu alayka ya sayyidi ya Rasulullah. Khudh biyadi qallat hilati adrikni. As-salatu was-salamu alayka ya sayyidi ya Rasulullah. Khudh biyadi qallat hilati adrikni ya Rasulullah. Abdi sadaya yakin walasasi paduka kalangkungan walasasi hina inung bapa abdi kajisim abdi. Lamun bae indung bapa abdi mah tegaeun ninggal abdi cilaka kumaha paduka. Abdi sadaya dina ieu saat dina ieu dinten aku sejaga gunggeun paduka. Sejaga gunggeun isru miraj paduka, sejaga gunggeun kaayaan paduka, sejaga gunggeun segala anu disumbingkeun ku paduka kajisim abdi sadaya. Ya Rasulullah, ya Rasulullah, ya Habibullah, paduka kakasih Allah anu banget diluhurkeun darajat paduka ku Allah. Isra Mi'raj cekap janten dalil kagung sadaya hamba-hamba Allah, kagung sadaya makhluk Allah. Wirih paduka kakasih Allah numpang diunggulkeun anakku Allah, numpang dipikeun cinta anakku Allah. Sahadai anu ditempangkan ku Allah kamantanana, sahadai anu ditinggalikan ku Allah maninggalna kamantanana, sahadai saja bitikan paduka ya Rasulullah. Abdi nyuhunkeun luluberan dina kaagungan paduka anu ku Allah dibebarinkeun ka paduka, yakni welas asih paduka, pitulung paduka. Ya Rasulullah, mugi ngajewah kana leungeun abdi, kana leungeun kulawarga abdi, kana leungeun murid-murid abdi, kana leungeun indung bapa abdi karuhun abdi, kana leungeun sadaya ahli kampung abdi, ahli nagari abdi, kana leungeun sadaya dulur-dulur abdi anu ngiring berjuang di jalan Gusti, kana leungeun sadaya hamba-hamba Gusti anu beriman. Ya Rasulullah, khudh biyadi qallat hilati adri, khudh biyadi qallat hilati. Abdi usaha teras, ayo meleres, ayo tumut ka Allah, ayo tumut ka gambaran ya Rasulullah, ayo biasa ngalaksanakeun piwejang piwejang paduka ya Rasulullah, ayo biasa nebihan segala hal aduku paduka tadi pikarimu ya Rasulullah, gening sesah ya Rasulullah, dohirna susah taat, batina susah taat. Padahal abdi kirang kumaha hirup di lingkungan jalmi-jalmi nu beriman, hirup di lingkungan jalmi-jalmi nu berilmu,
Quran ayat di dalam abdi di bumi abdi pabalatak ngingku abdi karaos hati abdi teas hati abdi menegok hati abdi menegok ya Rasulullah lu diharapkan ku abdi sebagai wasilah ulas asih paduka ya Rasulullah lu diharapkan ku abdi sebagai wasilah syafaat paduka ya Rasulullah khud biadi mugi paduka ngajewang karena lengan abdi sadaya dituntun abdi ngejewang ku paduka ya Rasulullah ulah aya dina jurang maksiat ulah aya dina lingkungan wilayah komplotan setan ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni as-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni as-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni as-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni as-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah خذ بيدي قلة حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي خذ بيدي قلة الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلة حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلتي التي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلتي التي أدركني يا رسول الله يا رسول الله Abdi nabi mang birang-birang riwayat anu sumbing di paduka ngalenggungan para rawi-rawi hadis paduka anu terpercaya anu dugi ka darajat mutawatir bahwa yaumul qiyamah dina dintenan sadaya makhluk teu anu tiasa berkutik teu aya nabi teu aya rasul teu aya malaikat sadayana di payuna Allah Allah subhanahu wa ta'ala temi dawuhan ke siapapun mengribu-ribu tahun makhluk diantepan maka tidinya ya rombongan anu ngaprak mapai ka para rasul nyuhunkeun syafaat para rasul sadayana teu aya anu tiasa nyafaatan kajabi paduka ya Rasulullah kajabi paduka ya Rasulullah sadayana para rasul ngawalerna nafsi-nafsi tapi paduka mah spontan ngawaler analaha analaha kami bagian anak kami bagian anak kan ku kami gitu dah paduka pun gitu deh upami bayi dina dintenan kiamah anu mana sadaya makhluk tak ayah nutiasa nyafaatan kajabi paduka syafaat paduka dina eta saat dina eta dintenan estuning diharapkan ku sadaya makhluk tetiasa muntang ke siapapun sebagai wasilah kajabi ka paduka paduka gunung pananggehan sadaya makhluk dina dintenan kiamat
paduka panjaranian makhluk dina dinten dan kiamah sebagai wasilah daya de upami bae dina dinten dan kiamah anu sakitu sesahna paduka tos tiasanya faatan komo di dunya. Komo di dunia ya Rasulullah abdi yakin syafaat paduka sanes ukur kago dina dinten kiamah wungkul nanging di dunia dugi ke alam barzakh dugi ke dinten kiamah estuning syafaat paduka anu kalintang diharapkan ku sadayana maka dina ieu saat abdi sadaya ngagungkeun paduka ngagungkeun Isra Mi'raj paduka diantawis anu langkung dipiharap ku abdi sadaya nu dipiharap ku sahibul bait nu dipiharap ku sadayana kula warga abdi ahli-ahli abdi jamaah abdi muslimin muslimat terutami dina zaman anu seueur fitnah dina zaman anu seueur musibah dina zaman anu seueur wabah dina zaman umat paduka seueur anu hilap ka paduka seueur anu nyulayan kana kersa paduka termasuk abdi ya Rasulullah mugi paduka miwelas miasih ka abdi sadaya mugi paduka ngulurkeun pandangan paduka ngajewang kana leungeun abdi sadaya longtak ngajewang kana buuk abdi sadaya kana mun-munan abdi sadaya ya Rasulullah ya Rasulullah upami bae yaumul qiyamah dina saat Allah tajalli Allah ngebrehkeun kamurkaanana kasadayana anu kafir kasadayana anu zalim kasadayana anu maksiat nanging begitu paduka mayun ka Allah kalayan ulas asih paduka ka umat paduka maka benua Allah taala reda ku ayana paduka ya Rasulullah Allah berbaliknya dan ridha Allah berbalik dan masrahkan segala urusan umat paduka ka paduka kemudian saat abdi di dunia ya Rasulullah ya Habibullah bagi padukanya faatan ka abdi sadaya ya Rasulullah mugi padukanya faatan ka abdi sadaya Rasulullah mugi padukanya faatan ka abdi sadaya Rasulullah ka kulawarga abdi sadaya ka indung bapa abdi sadaya ka karuhun abdi sadaya ka guru-guru abdi sadaya ka murid-murid abdi sadaya ka jalmi-jalmi anu ngadamel kasayan ka abdi sadaya nu miring berjuang di jalan gambaran sareng abdi sadaya ya Rasulullah ya Habibullah as-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni as-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni as-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni As-salatu wassalamu alayka ya sayyidi ya Rasulullah khudh biyadi qallat hilati adrikni Ya Rasulullah salam.
سلام عليك يا رفيع الشان والدرج عطفة رد العالمين ما قد جاء في سنن يا رسول الله سلام عليك يا رفيع الشان والدرج حفظت يا جيرة العالمين يا وهيل الجود والكرم وسفين للنجاة إذا خفت من طوفان كل أذى فانجو فيها لا تكون كذا واعتصم بالله واستعيني يا رسول الله السلام عليك يا رفيع الشان والدرج عطفة يا جيرة العالمين يا وهيل الجود والكرم كل بيت أنت حاضره غير محتاج إلى سرجي وجهك المأمول حجتنا يوم يأتي الناس بالحجج يا رسول الله سلام عليك يا رفيع الشان والدرج عطفة يا جيرة العالمين يا وهيل الجود والكرم رب فانفعنا ببركتهم وهدنا الحسنى بحرمتهم وأبتنا في طريقتهم ومعافاة من الفتن يا رسول الله السلام عليك يا رفيع الشان والدرج عطفة يا جيرة العالمين يا وهيل الجود والكرم عطر اللهم قبره الكريم
بعرف شديد من صلاة وتسليم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه، ثم أسرع بروحه صلى الله عليه وسلم وجسده صلى الله عليه وسلم يقظة من المسجد الحرام إلى المسجد الأقصى ورحابه القدسية، وعرج به صلى الله عليه وسلم إلى السماوات فرأى آدم عليه السلام في الأولى، وقد جل له الوقار وعلا، ورأى صلى الله عليه وسلم في الثانية عيسى ابن مريم البتول البرة التقية، وابن خالته يحيى عليهم السلام الذي أوتي الحكم في حال صباه، ورأى صلى الله عليه وسلم في الثالثة يوسف عليه السلام بصورته الجمالية، وفي الرابعة إدريس عليه السلام الذي رفع الله مكانه وأعلاه، وفي الخامسة هارون عليه السلام المحبب في الأمة الإسرائيلية، وفي السادسة موسى عليه السلام الذي كلمه الله تعالى وناجاه، وفي السابعة إبراهيم عليه السلام الذي جاء ربه بسلامة القلب والطوية وحفظه من نار نمرود وعافاه، ثم رفع صلى الله عليه وسلم إلى سدرة المنتهى إلى أن سمع صلى الله عليه وسلم صريف الأقلام بالأمور المقضية إلى مقام المكافحة الذي قربه الله فيه وأدناه، صلى الله عليه، وأماط له صلى الله عليه وسلم حجب الأنوار الجلالية، وأراه صلى الله عليه وسلم بعيني رأسه صلى الله عليه وسلم من حضرة الربوبية ما أراه، صلى الله عليه، وبسط له صلى الله عليه وسلم بسط الإدلال في المجال الذاتية، وغرض عليه صلى الله عليه وسلم وعلى أمته صلى الله عليه وسلم 50 صلاة، ثم انهل سحاب الفضل فردت إلى 50 عملية، ولها أجر 50 كما شاءه في الأزل وقضى، ثم عاد صلى الله عليه وسلم في ليلته صلى الله عليه وسلم فصدقه صلى الله عليه وسلم الصديق بما صراه وكل ذي عقل وروية، فكذبته قريش وارتد من أضله الشيطان وأغواه، اللهم قبره الكريم.
الكريم بعرف شديد صلاة وتسليم وبارك عليه وعلى آله وصحبه. ثم رضى صلى الله عليه وسلم نفسه صلى الله عليه وسلم على القبائل بأنه صلى الله عليه وسلم رسول الله في الأيام الموسمية، فآمن به صلى الله عليه وسلم ستة من الأنصار اختصهم الله تعالى برضا. وعج منهم في القابل 12 رجلا وبايعوه بيعة حقية، ثم انصرفوا فظهر الإسلام بالمدينة فكانت معقله ومأواه صلى الله عليه. وقدم عليه في العام الثالث 70 أو 73 أو 75 وامرأتان من القبائل الأوسية والخزرجية، فبايعوا وأمر عليهم 12 نقيبا جحاجهة سورا صلى الله عليه. وهاجر إليهم من مكة ذو الملة الإسلامية، وفارقوا الأوطان رغبة فيما أعد لمن هجر الكفر وناواه صلى الله عليه. وخافت قريش أن يلحق صلى الله عليه وسلم بأصحابه على الفورية صلى الله عليه، فأتمروا بقتله فحفظه الله تعالى من كيدهم ونجاه، وأذن له صلى الله عليه وسلم في الهجرة فرقبه المشركون ليوردوه بزعمهم حياض المنية، وخرج عليهم ونثر على رؤوسهم التراب وحثاه صلى الله عليه. وأما غار ثور وفاز الصديق فيه بالمعية صلى الله عليه، وقام فيه 3 تحمي الحمائم والعناكب حماه، ثم خرجا منه ليلة الاثنين وهو صلى الله عليه وسلم على خير مضية صلى الله عليه، وتعرض له سراقة فابتهل فيه إلى الله تعالى ودعا فساخت قوائم يعبو به في الأرض سلبة القوية، وسأله الأمان فمنحه إياه عدر اللهم قبره الكريم بعرف شجيب صلاة وتسليم، اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه. وكان صلى الله عليه وسلم أكمل الناس خلقا وخلقا ذات وصفات سنية، صلى الله عليه أربوع القامة أبيض اللون مشربا بحمرة واسع العينين أكحلهما أهدب الأشفار قد منح الزجاج حاجبا صلى الله عليه، مفلج الأسنان واسع الفم حسنه واسع الجبين ذا جبهة هلالية صلى الله عليه، سهل الخدين يرى في أنفه صلى الله عليه وسلم بعضه دينا بن حسن العرنين أقنا صلى الله عليه، بعيد ما بين من
منكبيه سبط الكفين ضخم الكراديس قليل لحم العجيب كنز اللحيه عظيم الراس شعره صلى الله عليه وسلم الى الشعمه الاذنيه صلى الله عليه وبين كتفيه صلى الله عليه وسلم خاتم النبوه قد عمه النور على وعرفه صلى الله عليه وسلم كاللؤلؤ وعرفه صلى الله عليه وسلم أطيب من النفحات المسكية صلى الله عليه ويتكفأ في مشيته صلى الله عليه وسلم كأنما ينحط من صبب ارتقى صلى الله عليه وكان صلى الله عليه وسلم يصافح المصافح بيده الشريفة فيجد منها سائر اليوم رائحة عبارية صلى الله عليه ويضعها على رأس الصبي فيعرف مسه صلى الله عليه وسلم له من بين صبيته ويدرى صلى الله عليه يتلالأ وجهه صلى الله عليه وسلم شريف تلالؤ القمر في الليلة البدرية صلى الله عليه يقول ناعته صلى الله عليه وسلم لم أر قبله صلى الله عليه وسلم ولا بعده صلى الله عليه وسلم مثله صلى الله عليه وسلم ولا بشر يراه عدل اللهم قبره الكريم بعرف شديد صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه وكان صلى الله عليه وسلم شديد الحياء والتواضع يخسف نعله صلى الله عليه وسلم ويرقع ثوبه صلى الله عليه وسلم ويحلب شاته صلى الله عليه وسلم ويسير في خدمة أهله صلى الله عليه وسلم بسيرة سرية صلى الله عليه ويحب صلى الله عليه وسلم الفقراء والمساكين ويجلس صلى الله عليه وسلم معهم ويعود صلى الله عليه وسلم مرضاهم ويشيع صلى الله عليه وسلم جنائزهم ولا يحقر صلى الله عليه وسلم فقيرا أدقعه الفقر وأشواه صلى الله عليه ويقبل صلى الله عليه وسلم المعذرة ولا يقابل صلى الله عليه وسلم أحدا بما يكره ويمشي صلى الله عليه وسلم مع الأرملة وذوي العبودية صلى الله عليه ولا صلى الله عليه وسلم الملوك ويغضب صلى الله عليه وسلم لله تعالى ويرضى صلى الله عليه وسلم لرضاه الله عليه ويمشي صلى الله عليه وسلم خلف أصحابه
صلى الله عليه وسلم ويقول صلى الله عليه وسلم: خلوا ظهري للملائكة الروحانية. ويركب صلى الله عليه وسلم البعير والفرس والبغلة وحمارا بعض الملوك إليه صلى الله عليه وسلم أهدى. صلى الله عليه. ويعصب صلى الله عليه وسلم على بطنه صلى الله عليه وسلم الحجر من الجوع وقد أوتي صلى الله عليه وسلم مفاتيح الخزائن الأرضية صلى الله عليه. وراودته صلى الله عليه وسلم الجبال بأن تكون له صلى الله عليه وسلم ذهبا فأبى. وكان صلى الله عليه وسلم يقل صلى الله عليه وسلم اللغو ويبدأ صلى الله عليه وسلم من لقيه صلى الله عليه وسلم بالسلام ويطيل صلى الله عليه وسلم الصلاة ويقصر صلى الله عليه وسلم الخطب الجمعية صلى الله عليه. ويتألف صلى الله عليه وسلم أهل الشرف ويكرم صلى الله عليه وسلم أهل الفضل ويمزح صلى الله عليه وسلم ولا يقول صلى الله عليه وسلم إلا حقا يحبه صلى الله عليه وسلم الله تعالى ويرضى. وها هنا وقف بنا جواد المقال عن الطراد في الحلبة البيانية صلى الله عليه. وبلغ طاعن الإملاء في فدافد الإيضاح منتهى عاطر اللهم قبره الكريم بعنف شديم صلاة وتسليم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه بارك وسلم ورضى عن جميع الصحابة والقراب والتابعين وتابع التابعين لهم إحسان إلى يوم الدين. آمين يا رب العالمين. الحمد لله حمدا يوافي نعمه ويكافي مزيد. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. ولك الحمد حتى ترضى، لك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. اللهم صلي وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه بارك وسلم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وتبعهم بإحسان إلى يوم لقائك. صدق الله العلي العظيم وبلغ رسول الحبيب الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين، وصل وسلم على سيدنا محمد في الآخرين، صل وسلم على سيدنا محمد في النبيين، وصل وسلم على سيدنا محمد في المرسلين، صل وسلم على سيدنا محمد في كل وقت وحين، صل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته.
السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. اللهم بلغ روح سيدنا محمد منا تحية وسلام، وزع عنا أفضل ما جزيت نبيا عن أمته، وأت الوسيلة والفضل والشرف الدرجة العلية الرفيعة، وبعث المقام المحمود الذي وعدته يا أرحم الراحمين. اللهم اجعلنا وإياهم مما يستجيب شفاعته ويرتجي به من الله رحمته، والحمد لله رب العالمين. اللهم بحرمة هذا النبي الكريم وآله وأصحاب السالكين لنهجه القويم، اجعلنا وإياهم من خيار أمته، وسرنا وإياهم بذيل حرمته، واشرنا وإياهم غدا في زمرته، واستعمل ألسنتنا وألسنتهم في مدحه ونصرته، وحينا وإياهم مستمسكين بطاعته ومحبته، وأمتنا وإياهم على سنته وجماعته. اللهم أدخلنا وإياهم معه الجنة فإنه أول ما يدخلها، وأنزلنا وإياهم معه في كسورها فإنه أول ما ينزلها، وارحمنا وإياهم به يوم يستشفع بالخلائق فترحمها. اللهم إنا قد حضرنا قراءة مولد نبيك الكريم وقراءة مناكب إسراء معراج حبيبك ونبيك ورسولك الكريم، فأفض علينا ببركته لباس العز والتكريم، واسكننا وإياهم بجواره في دار النعيم، ونعمنا وإياهم في الجنة بالنعيم المقيم. اللهم إنا نسألك بجاه هذا النبي المصطفى وآله الصدق والوفاء كلنا ولهم معينا ومسعفا، وبوينا وإياهم من الجنة غرفا، وارزقنا وإياهم بجاهه صلى الله عليه وسلم عندك يا الله قبولا قبولا قبولا، وعزا وعزا وعزا، وشرفا وشرفا وشرفا. اللهم إنا نتوسل إليك بنبيك المختار وآله الأطهار وأصحاب الأخيار، كفر عنا وعنهم الذنوب والأوزار، كفر عنا وعنهم الذنوب والأوزار، كفر عنا وعنهم الذنوب والأوزار. يا الله يا الله يا الله، واحرسنا وإياهم من جميع المخائف والأخطار، واجمع بيننا وبينهم في دار القرار، وتقبل منا ما قدمنا من يسير أعمالنا في الإعلان والإصرار، وارحمنا وإياهم برحمتك، واغفر لنا ولهم إنك أنت العفو الغفار يا غفار. إلهي تمم النعمة علينا، ووفقنا لشكرك ما بقينا، أذكنا بر عفوك والعوافي، وهون كل مطلوب علينا، فإنا لا نعول في مهم ألم بنا ولا ما قد لقينا، على أحد ولا سبب، ولكن إذا ضاقت فكنت لها قمينا. وصل على رسولك كل حين محمد النبي الزاكي الأمين، كذا آل وأصحاب كرام وموالهم والتابعين. يا إلهي بحقه دمر البغي والفساد، يا إلهي بحقه جد بلطفك يا جواد، يا إلهي بحقه أتنا السل والمراد، حصل القصد والمراد، وصف الوقت والوداد، وبرؤيا محمد فرحت أنفس العباد، عن غرمي ولوعتي لا تحركني في الملام، ذاك ديني وملتي ذاك لغاية المرام، محنتي فيه لذتي سلوتي للحوى حرام، ما فتنكم كفتنتي سددوني بلا كلام. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين، وسلم تسليما كثيرا، والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين، واختم لنا ولهم منك برحمتك يا أرحم الراحمين، واختم لنا ولهم منك برحمتك بخير برحمتك يا أرحم الراحمين. صلى الله ربنا على النور المبين أحمد مصطفى سيد المرسلين، وعلى آله وصحبه أجمعين. صلى الله ربنا على النور المبين أحمد المصطفى وعلى آله وصحبه
أجمعين. صلى الله ربنا على النور المبين أحمد المصطفى سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سر أسرار الفاتحة. المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي آمين. Dicukupkan sekian. Semoga dikubur. Mendapat syafaat Rasul sallallahu alaihi wasallam. Alhamdulillah, alhamdulillah, alhamdulillah. Semoga hati kita dipenuhi dengan kecintaan kepada Allah dan Rasulnya sallallahu alaihi wasallam, dan semoga Allah mencintai kita dan Rasulnya mencintai kita sallallahu alaihi wasallam. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.